بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوست، اڄ تہاکوں چشمہ رائٹ بینک کنال دا مکمل وزٹ کرا کے تہاکوں اے سارا پروگرام ݙسینداں۔ اور چشمہ رائٹ بینک کنال کیڑھی ݙیہاڑ کھلدی پئی ہے اور چشمہ رائٹ بینک کنال تے کتنا کم تھیا پئے اور کیڑھا کرݨے نے۔ تاں اے ہنے کھیارے آلی پل، کھیارے آلی پل تے کھڑاں تاں اے سارا نظارہ ہنے اے چشمہ رائٹ بینک کنال جیڑھی شاہپر تے بݨی ہوئی ہے۔ تاں اے ہنے کھیارے آلا سیفل کھڑے نے تاں اوندے نال اے بالکل سیفل دے نال لمے پاسوں جیڑھے وچوں روݨ پئی ہئی، اے او جا ہے، پینل ترٹے ہن، لیکن ایں جا تے پینل نویں اڄ پاتے پئن تے ایں جا تے پتھراں دے نال اتھاں بھراں کیتی ونڄے، ایندی مرمتی کیتی ونڄے۔ تاں اے ہنے او جا جیڑھی مکمل نظر آندی نے، اے ایں جا توں ٻہوں خطرہ تھیا کھڑا ہئی تے ایں جا وی انہاں بݨا چھوڑی۔ اے ہنے ہݨ سیفل دا نظارہ نظر آندے نے، اے لمے پاسوں، ابھے پاسوں، اے سارا ݙیکھ گھنو، اے ہنے سسٹم۔ تاں اللہ دے حکم نال اے جا جیڑھی کلیئر ہنے، تاں اڳوں تے ویندے ہیں، ݙیکھاں اے پہنچ ڳئے ہیں کھیارے آلے سیفل دے ابھے پاسوں۔ تاں اے کھڑاں میں بالکل سیفل دے اتے چڑھ کے، تے اے جیڑھی جا تے مشین ڈٹھی ہووے تے بار بار لیکنگ جتھاں چوکیدار ٻیٹھے رہندے تے نظر آندا پئے نے۔ اے سارا اے ترے چار پینل پاتے پئن تے اینوں ریپیئرنگ تھئی پئی ہے۔ تے ݙوجھی ڳالھ ہے ایندے وچ جیڑھی مٹی پئی ہے نا، ایندی فوراً صفائی کیتی ونڄے۔ اے صفائی کر چھوڑیسن تاں اے ولا اتھاں اڳوں اڑ نہ بݨسی۔ تے لوگ ساݙے صفائی دی جا تے نہر دے وچ کجا سٹیندن۔ تاں میں ݙیہدا آیاں اکثر کجا ہے تے وچ مٹی ہے، نہر 4 کول 5 فٹ اکثر جئیں تے بھری پئی ہے۔ اپݨے دوستو، اپݨی نہر ہی نے، اے اپݨی تہاݙی نہر ہے، اپݨے ٻچیاں دا رزق ہی نے، ولا ایݙے وݙے پروجیکٹ نہیں نے تھیندے پاکستان دے وچ، ولا اے نہ ݙیکھسو جو ولا اے اتنے وݙے پروجیکٹ تھیسن تے اتنے وݙے کاروبار تھیسن تے اتنا وݙا سسٹم تھیسی۔ اے ݙیکھو، کافی مٹی پئی ہے۔ مہربانی کر کے جیڑھے انتظامی ہیوے اور جیڑھے ایندے تے کم کریندے پئے وے، اے جتنی مٹی پئی ہے، اڳوں ݙیکھو، اے ساری مٹی پئی ہے۔ مہربانی کر کے ایں مٹی کوں چایا ونڄے۔ ٹھیک ہے، ایندی صفائی کیتی ونڄے، اے ولا اڑ اڳوں نہ بݨے۔ تاں مہربانی کر کے ایندی صفائی کرواؤ چا میرے بھائیو، انتظامیو، مہربانی کر کے۔ تے اڳوں نظارہ ݙسدے نے، ایں جا تے وی پینل پاتے پئن۔ اے آ ڳئے ہیں 14 نمبر ڈسٹرکٹ تے، تے اے ہنے 14 نمبر دی ریپیئرنگ۔ ان تے ݙیکھ گھنو، 14 نمبر ساݙی پوری نہر ہے تے اتھاں خالی ہک 14 نمبر ڈسٹرکٹ دے نظر آئے۔ تے ݙوجھی ڳالھ ہے، پاݨی کݙݨ کھلدا پئے؟ ہا، پاݨی کھلدا پئے نے 14 تاریخ تے، کنفرم کونی۔ کجھ لوکاں کول معلومات تھئی ہے، کجھ ݙو ایکسن ایس ڈی او نال رابطہ تھئے، لیکن صحیح میں نہ آکھ سڳدا 14 دی رات کوں کھلدے، 14 دی ݙینہہ کوں کھلدے، لیکن امید 14 تاریخ کوں ہنے، انشاءاللہ 14 تاریخ کوں بندی کھل ویسی۔ ولا وی معلومات کریسوں، لیکن تساں ساݙے نال سپورٹ کیتی تاں۔